ميرپور ماٿيلو ۾ اليڪشن جي حوالي سان سابق M N A Sardar Mir Khalid Ahmed Khan Lund Mir Shahbaz Ahmed Khan Lund جا طوفاني دورا. ميرپور ماٿيلو ۾ ملنگ بابا جي درٻار تي اليڪشن جي حوالي سردار مير خالد احمد خان لنڊ ۽ مير شهباز احمد خان لنڊ جي آمد تي مکي سيرو لال، مکي سنتوش ڪمار، تيرٿ داس، راجا دليپ ڪمار، ڀڳوان داس ۽ ميگهواڙ برادري سان اليڪشن جي حوالي سان ڪارنر گڏجاڻيون ڪيون. ميرپور ماٿيلو ۾ چاندني چوڪ تي سابق M N A Sardar Mir Khalid Ahmed Khan Lund, Mir Shahbaz Ahmed Khan Lund election جي حوالي سان جلسي ۾ شرڪت، ملڪ برادري، مغل برادري، چنا برادري، ڇڄڻ برادري، آرائين برادري، راجپوت برادري سان اليڪشن جي حوالي سان ڪارنر گڏجاڻيون ڪيون، عوام پاران سابق M N A Sardar Mir Khalid Ahmed Khan Lund, Mir Shahbaz Ahmed Khan Lund جو شاندار استقبال ڪري آتش بازي سان سڄي شھر کي روشني روشن ڪري ڇڏيو. گلن جي ورکا ڪري سنڌي اجرڪ پارائي اين اي 198 تي پاڪستان پيپلز پارٽي اميدوار سردار مير خالد احمد خان لنڊ جي حمايت جو اعلان ڪري ڇڏيو. وڌيڪ عوام جو چوڻ هيو ته انشاء الله 8 فيبروري تي تير تي ٺپو هڻي ڪامياب ڪنداسون. سابق M N A Sardar Mir Khalid Ahmed Khan Lund سان گڏ مير شهباز احمد خان لنڊ، چوڌري ذيشان حسين علي خان بوزدار، محمد علي چانڊيو، عبدالرزاق خان بوزدار، سالڪ حسين لاشاري، اسلام خان بوزدار، تاج محمد خان ڪولاچي، گلشير احمد خان بوزدار، سمندر خان ڀيو، غلام سرور چنا ۽ ٻيا گڏ هئا.